السلام عليكم ورحمة الله وبركاته. أنا دكتورة نهلة زغلول، والنهاردة إن شاء الله هنكمل بقية الأوبستاتريك أند ويمنز هيلث كيسز في كتاب فاميلي ميديسين إكزامينيشن أند بورد ريفيو كيس 20. A 27 year old female present with her husband seeking advice regarding pregnancy loss. She recently had a miscarriage. Your patient states that this was her third miscarriage in the last 2 years. All three occurred at about 9 weeks of gestation. يعني هي عندها 3 abortions كلهم بيحصلوا بعد شهرين أو تقريبا في عند 9 أسابيع من البريجنسي. دي تندرج تحت اسم recurrent pregnancy loss. Recurrent pregnancy loss is classically defined as loss of 3 or more consecutive pregnancies. يعني 3 أو أكتر pregnancies ورا بعض يحصل لهم abortion. تمام، هو ده بنسميه recurrent pregnancy loss. طيب the possible explanations for recurrent pregnancy loss in this patient include each of the following except parental structural chromosome abnormalities, uterine anatomic abnormalities, anticardiolipin antibody syndrome, idiopathic unexplained etiology, conception while on oral contraception. الإجابة هي إيه؟ conception while on oral contraception doesn't increase risk of pregnancy loss. لكن ممكن يحصل الستركتشرال كروموزوم ابنورماليتي في البيرنتس ممكن يعمل بريجننسي لوس، ممكن اليوتراين انوماليتي ممكن يعمل بريجننسي لوس، انتي كارديولوبين انتي بودي سندروم ممكن يعمل بريجننسي لوس، او في اغلب الاحيان ما بنلاقيش سبب فبنلاقيها ايديوباثيك ان اكسبليند ايتيولوجي. تمام. بيقول لك اكبر من 50% هاز uncertain etiology despite extensive evaluation. يبقى الإجابة بتاعتنا هي إيه؟ conception while on oral contraception doesn't lead to pregnancy loss. The couple desires testing for possible causes of the pregnancy losses. Of the following which test should be included in the evaluation: cultures for bacteria, test for glucose intolerance, maternal antiparental antibodies, lupus anticoagulant and anticardiolipin antibody, all of the above. طبعا كل الحاجات دي ملهاش اي لازمة في recurrent pregnancy loss ما عدا lupus anticoagulant and anticardiolipin antibody to screen for antiphospholipid syndrome. Antiphospholipid syndrome is associated with pregnancy loss in 30-15% of women with recurrent pregnancy loss. تمام، في حاجات تانية ايوه بس مش موجوده في الاختيارات، اللي هي كروموزومال تيستينج اوف ذا بيرنتس. ممكن نعمل سكرينينج فور ثايرويد ابنورماليتيز ويز انتي ثايرويد بيروكسيديز انتي بودي، انتي ثايرويد بيروكسيديز تي بي او تي اس اتش اند فري تي 4 والترا ساوند تو لوك فور يوتراين ابنورماليتيز. كل الحاجات دي ممكن نعملها في حاله البريجننسي لوس. يبقى لو جات لك حاله بريجننسي لوس ممكن تعمل انتي كارديولبن اند انتي ولوبس انتيكواجلانت تو سكرين فور انتيفوسفوليبيد سندروم. ممكن تعمل كروموزومال ابنورماليتيز كروموزومال تيستينج فور ذا بيرنت، ثايرويد تيست، انتي ثايرويد بيروكسيديز تي اس اتش 3 تي 4 والترا ساوند تو لوك فور يوتراين ابنورماليتيز. ايفالويشن اوف ذا ريكيرنت بريجننسي لوس فيلز تو ايدنتيفاي ا كوز. ذس Like most couples with recurrent pregnancy loss, the etiology remains unexplained. قلنا في أكبر من 50% من الحالات الـ etiology بيبقى unexplained في حالات recurrent pregnancy loss. What is the likelihood that this couple will have a successful pregnancy outcome in the next pregnancy? Highly unlikely. They should consider adoption. يعني يتبنوا خلاص على كده. Less than 1 in 4 chances of successful pregnancy, 60%-70% chance of successful next pregnancy. You can't hazard a guess. Amazingly, this has not been studied. طبعا most couples studies suggest that 60-70 اللي هي الانسر C, 60-70% of couples with unexplained recurrent pregnancy loss will have a successful next pregnancy. يعني اغلبهم لهذا unexplained recurrent pregnancy معرفناش السبب will have a successful next pregnancy.
طيب في سؤال عن ال weight gain in pregnancy a 28 year old primary gravida female present for an initial obstetric visit. Pelvic examination is consistent with 6 to 9 week gestation uterus and the remainder of the examination is unremarkable. As this is her first pregnancy, she has a number of questions. She wants to know how much weight gain expected and whether she should watch her weight. هي عايزة تسأل قد ايه بيحصل لها gain في قد ايه بيحصل لها weight gain في البريجنسي. You calculate body mass index as 24 kilogram per square meter and recommend the following. Eat anything you want, you are eating for two. Your body mass index is normal. Your goal is to gain no more than 20 IB. Your body mass index is low. Your goal is to gain 40 IB. Your body mass index is high. Your goal is to gain no more than 15 IB. Your body mass index is normal. Your goal is to gain 30 IB. طبعا حددوا الجين بتاع الويت في البريجنسي according to pre conception body mass index او pre gravid body mass index of the patient. يعني نحسب البادي mass index بتاع البيشنت قبل البريجنسي وعلى اساسها بنحدد قد ايه العينه المفروض تو جين ويت during pregnancy. في الحاله دي العينه دي عندها normal body mass index, ففي حاله النورمال body mass index your goal is to gain 30 IB يعني تقريبا 15 كيلو during pregnancy. في السكند والثيرد تريمستر العيانه with normal pre-pregnancy body mass index should gain 1 IB per week during second and third trimester. العيانه اللي عندها normal pre-pregnancy body mass index زي عيانتنا دي بتجين تقريبا نص كيلو في الاسبوع during the second and third trimester. طيب في جدول هنا بيبين لنا البريجنسي ويت جين جايد لاينز اكوردنج تو قلنا بري جرافيت بودي ماس اندكس. العيانه البودي ماس اندكس اقل من 18 ونص يعني دي اندر ويت, الجول بتاع الجين بتاعها تقريبا من 28 ل 40 يعني متوسط 35 اي بي يعني تقريبا 17 كيلو في المتوسط. العينه من 18 ونص ل 24 و9 ده النورمال بادي ماس اندكس بتجين تقريبا 30 اي بي زي ما شفنا في السؤال تقريبا 15 كيلو متوسط 15 كيلو. العينه اللي 25 ل 29 و9 ما وصلتش ل 30 بادي ماس اندكس بتجين تقريبا في المتوسط 20 تقريبا 10 كيلو في البريجنسي. اللي اكبر من 30 اللي هي اوفر ويت بتجين في المتوسط تقريبا 10 اي بي يعني تقريبا او 15 اي بي يعني تقريبا من 5 ل 7 كيلو في البريجنسي. تمام. طيب في حالة عن الامينوريا a 32 year old female is coming to see you for amenorrhea. She had regular menses until last year when they became irregular. She hasn't had any menses for the past 6 months. طبعا هي she wants to have a family. طيب انت دلوقتي عندها امينوريا فور 6 مانس, اول ستيب هتعملها هو هتعمل بريجنسي تيست و اتس نيجاتيف. طبعا لازم تفكر في الفيميل اتليت ترايات ان هي اندر ستريس مثلا او بتعمل اكسرسايز ولازم تسال عن الموضوع ده لانه بيبقى معاها امينوريا but she doesn't meet this profile. الهيستوري بتاع الكيس اوف سكندري امينوريا, ايه السكندري امينوريا؟ عيانه كانت بيجيلها منسس وما بقاش يجيلها منسس, دي السكندري امينوريا. طب ايه الهيستوري اللي بتتاخد؟ طبعا اللي نسال عن الستريس ان هير لايف اديشنال ستريس ان هير لايف زي مثلا ستارتنج كوليدج نيو جوب ويت لوس إلنس. طبعا ذس ليدز تو هايبوثالاميك امينوريا. لازم نسال عن البيتويتري البيتويتري بروبلمز, يعني سالنا على الهايبوثالاميك امينوريا اسوشيتد ويز ستريس ان لايف زي ايه؟ زي نيو جوب إلنس ويت لوس. البيتويتري امينوريا العينه دي نسال بتشتكي من هيديك فيجوال تشينجز فاتيج بوليوريا بوليديبسيا فور بيتويتري بروبلمز. لازم نسال عن الجلاكتوريا
فور برولاكتينوما، لازم نسأل عن الهوت فلاشز والفاجينال دراينس فور بريماتيور مينوبوز، لازم نسأل عن الأكني والهيرشوتيزم فور سسبكتد بي سي او. تمام، لازم ده في الهيستوري. لازم في الورك اب قلنا لازم نعمل بريجنانسي تيست، ولازم نعمل تي اس اتش وبرولاكتين، وفي الحاله دي كانوا نورمال. تمام، طب السؤال هو the next step in the evaluation of this patient of amenorrhea بعد ما عملت البريجنانسي تيست والثايرويد والبرولاكتين وسالت الهيستوري فور هايبوثالاميك بتويتري بي سي او اوفيريان فيلير. تمام، لازم نعمل ايه يا ترى؟ هتعمل بروجستين تشالنج، يا ترى هنعمل هستيروسالبنجوجرام تو بروف سيرفايكال بيتنسي، يا ترى اترايل اوف اورال كونتراسيبتيف تو بروف سيرفايكال بيتنسي، ان ال اتش تو رول اوت مينوبوز، اول اوف ذا ابف. الاجابه هي ايه؟ البروجستين تشالنج هو اهم حاجه. البروجستين تشالنج بندي 10 ملي جرام بروجستيرون لمده 10 ايام فولود باي وذرول بليدنج، لازم it should be followed by withdrawal bleeding. لو ما حصلش withdrawal bleeding، لو حصل withdrawal bleeding يبقى في adequate estrogen، يبقى العينة دي مش في مينوبوز. لو ما حصلش withdrawal bleeding يبقى ده عندها premature ovarian failure. طيب لو البروجستيرون challenge doesn't result in menses هنعمل ايه؟ هنعمل oral contraceptive combine، هندي combined oral contraceptive. Failure to induce menses with combined oral contraceptive indicate mechanical blockage such as Usherman syndrome اللي هو scarring of the endometrial lining with intrauterine adhesion. بعد الولادة بيحصل او بعد عملية كحت مثلا abortion بيحصل ايه؟ scarring وتلزيق في الاندوميتريوم، وبيحصل endometrial adhesions او intrauterine adhesions، فده بيمنع ان البريود تتكون وتنزل، فده mechanical cause، mechanical blockage ده ميكانيكال كوز. لا نعمله امتى؟ لما العيان ده البروجستيرون البروجستين تشالنج doesn't result in menses، فبندي اورال كونتراسيبتيف بيلز عشان تو اكسكلود ميكانيكال بلوكج. فيلير تو انديوس منسز ويز كومباينيشن كان بي فولود باي هيسترو باي اورال كونتراسيبتيف بيلز هستيروسالبنجوجرام او هستيروسكوبي تو ايدنتيفاي اني ميكانيكال بروبلم. طيب لو اعطينا اورال كونتراسيبتيف بيلز وما حصلش منسز، يبقى العينه دي عندها ميكانيكال بروبلم، لازم نعمل لها منظار و اشعه بالصبغه او منظار عشان تو ايدنتيفاي ذس ميكانيكال بلوكج. طبعا انت عملت الورك اب بتاع السكندري امينوريا، بس ويت، if progestin challenge is negative no menses check FSH. البروجستين تشالنج نيجاتيف يبقى كده العيان ما عندهاش sufficient estrogen، هتشيك في FSH. if this high، لو ال FSH high وال estrogen لو ال FSH high والاستروجين قليل، يعني كده this indicate ovarian failure. الأوفري بي produce estrogen، فلو الاستروجين قليل ما عملش negative feedback للبتويتري، فده بتويتري، فالبتويتري لسه بتفرز FSH، فده بيindicate ان الأوفريان مش بيعمل، مش بي produce estrogen، وبالتالي الاستروجين لو، عشان كده الاف اس اتش هاي نيجاتيف فيدباك. لكن لو الاف اس اتش نورمال اور لو ومفيش سيركيوليتنج استروجين، عرفنا ازاي؟ عرفنا بالبروجستين تشالنج وما حصلش بيريود، يبقى في الحاله دي انك لازم نعمل، لازم يعني دلوقتي مفيش استروجين بس البتويتري ما بتفرزش اف اس اتش نتيجه النيجاتيف فيدباك، يبقى ده consider a pituitary cause of amenorrhea including hypothalamic pituitary axis dysfunction زي قلنا ال weight loss، ال stress، ال pituitary tumor، كل الحاجات دي are pituitary causes في حالات ان لو لقيت ال FSH normal or low وما فيش estrogen، يعني ما فيش negative feedback، ال FSH المفروض يبقى high لما ال estrogen يبقى low، لو لقيته normal or low
يبقى كده في مشكلة في البيتويتري نفسها، البيتويتري الهايبوثالاموس بيتويتري اكسس زي الاستريس ويت لوس، بيتويتري تيومر. تمام، هنكمل ان شاء الله الفيديو اللي جاي.